والسلام على سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ذوق نال درود شریف پڑھو چا، الصلوٰۃ والسلام عليك يا رسول الله، الصلوٰۃ والسلام۔ لکھ شکرانہ، پڑھاں دوگانہ، سوہݨا عربی میں گھر آیا، بخت سوایا۔ ݙوہیں جہان قربان کراں، سئیں تاج لولاک دا پایا، بخت سوایا۔ صدقے ݙیندی، قدم چمیندی، رب دیدار کرایا، بخت سوایا۔ بے شک یار فرید سوہݨا ہے، میں گھر آیا، بخت۔ مبارک ہے آوݨ آلیاں کوں، تے مبارک ہے دلہا سئیں سݙاوݨ آلیاں کوں، سݨݨ والیاں کوں تے سݨاوݨ والیاں کوں۔ میݙا ایمان ہے، اے او پروگرام ہے، ایندے اچ جیرھا ہی آسی، خالی نہ راہسی، جتھاں ہی ٻاہسی، نگاہ اچ راہسی۔ میرے کرم فرما صاحب صدر، میرے پیر بھائی الحاج غلام یاسین سومرو سئیں، میں تاں اپݨے نہایت ہی عزیز ملک محمد رضوان سعیدی، میرے مرشد کریم دے منظور نظر، میں آپ کوں مبارکباد پیش کرݨ آیا۔ اللہ اکبر، میرے اللہ اکبر، الحاج منیر احمد کجھ ݙینہہ پہلے زیارت تھئی، اللہ سئیں آپ دا اقبال بلند رکھے۔ محمد عمران سئیں، میرے کرم فرما محمد عتیق، تمام پیر بھائی، میرے پیارے دوستو، طوالت کائنا کریسوں، بس ہک آیت قرآن دی تے ہک حدیث عرب دے سلطان دی، تے ول انتظار صلوٰۃ تے سلام دی۔ میݙا کریم فرمیندے، انا ارسلناک، ارسال دا معنی بھیڄݨ۔ کوئی ہونن آئے ہوئے، کوئی ہونن بھڄوائے ہوئے۔ جیڑھا آندے آپدی ذمہ واری تے آندے، جیکوں کوئی بھیڄے، اوندا ذمہ وار بھیڄݨ والا آپ ہوندے۔ یاد رکھائے، آوݨ والا تاں سارا جہان ہے، رب جیکوں شاناں نال بھیڄے، او عرب دا سلطان ہے۔ جیندے صدقے جڑیا جمل جہان ہے، بھاویں زمین ہے تے بھاویں اسمان ہے، بھاویں مکان ہے تے بھاویں لا مکان ہے۔ جیرھے پاسے کن چلاؤ، میݙے سئیں دی داستان ہے۔ عرش پہ تازہ چھیڑ چھاڑ، فرش پہ طرفہ دھوم دھام، کان جدھر لگائیے، تیری ہی داستان۔ وہ نہ تھے تو کچھ نہ تھا، وہ نہ ہوں تو کچھ نہ ہو، جان ہے یہ جہان کی، جان ہے تو جہان۔ حضرت جابر سئیں آئے سوہݨے دے حضور اچ، ہک حدیث عرض کریندا پیاں، عرض کرن، سوہݨا، میݙے گھر ہی قدم ݙیو چا۔ سئیں دی یاد منیج ڳئی، ایویں سمجھو قدم مل ڳیا۔ میں مبارکباد پیش کریساں جو ایجھے رنگ دی خوشی منائی وے، جو میݙے سئیں وی، من فرح بنا فرحنا، جیڑھا ایجھی رنگ دی خوشی منیسی، میں ہوندے اتے خوش تھیساں۔ اے او خوشی۔ حضرت جابر سئیں آئے کھڑن، سوہݨا، میݙے گھر قدم ݙیو چا۔ سئیں فرمایا، اجمع لی قومک، اعلان کر تے اساں آندے پئے سے۔ میکوں ذوق نال ݙساؤ، جتھاں میݙے سئیں دی آمد ہوسی، چوکھے بندے کٹھے تھئے ہوسن۔ ایکڑ بھریا پئے، میݙے سئیں تشریف گھن آئے۔ حضرت جابر آہدے، جیڑھے ویلے میݙے سئیں آئن تے میں زیارت کیتی ہے، خوش ہی تھیا کھڑاں تے مونجھا ہی تھیا کھڑاں۔ خوش تاں ہیں واسطے تھیا کھڑاں، جیندے قدماں کیتے عرش کھڑا سکدے، میݙے گھر آ ڳئن۔ تے مونجھا ہیں واسطے جو ٻکری تاں ذبح کیتی ہم ہک، تے مخلوق تاں آ ڳئی ڈھڳ۔ تے پورائی کیویں کریساں؟ میݙے سئیں ڄاݨی ڄاݨ جوان فرمائے نے، جابرا مونجھا نہ تھی، جیڑھا سݙا سڳدے، رڄا سڳدے۔ آ حسان آں توں نعت سݨا، حسان نعت سݨائی اے، تے میݙے سائیاں تقریر فرمائی اے، تے عاشقاں اوہا کتاباں اچ لکھ کھڑائی اے۔ اگر ذوق آکھے تاں میں اوہے لفظ ݙساں چاہنداں۔ حضور میݙا تاں ایمان ہے، اے او فرمان ہے جیڑھے سئیں دے دہن مبارک اچ صادر تھئے، انہاں دے سݨݨ تے سݨاوݨ نال رحمت دا مینہ وس پوندے۔ میں اوہے لفظ پڑھساں، سئیں دا خطاب ہا، انا اول الناس خروجا اذا بعثوا۔ لوکو، جیڑھے ویلے لوک قبریں کنوں اٹھسن، ساریاں کنوں پہلے روضے کنوں ٻاہروں میں آساں۔ سئیں پہلے اساں آؤں ہا، آپ دا استقبال کروں ہا۔ میݙے سئیں فرمایا، ݙینہہ وݙا ہے، متاں میݙی امت مونجھی پئی تھیوے۔ جیڑھے ویلے میݙی امت آسی، میں رحمت للعالمین پہلے کھڑا ہوساں۔ سئیں پڑھدے پئے ہن۔ آکھسن، دیکھو وہ آئے مسکراتے، ہم اسیروں کی طرف، اب خرمنِ عصیاں پہ بجلی گراتے جائیں گے، پیش حق مژدہ شفاعت کا سناتے جائیں گے، آپ روتے جائیں گے، ہم کو ہنساتے جائیں گے۔ سرکار نے فرمایا، وانا قائدہم اذا وفدوا، جݙاں ساریاں کنوں وݙا جلوس روانہ تھیسی، اوں جلوس دی قیادت میں کریساں۔ حضور، اے تاں چھوٹے جلوس 12 کوں، جتھاں آدم نبی کوں لا تے آخر تک ہکو جلوس ہوسی، ہوندا کوئی کنارہ ہوسی؟ اللہ اکبر۔ سئیں فرمایا، جݙاں ساریاں کنوں وݙا جلوس روانہ تھیسی، اوندی قیادت میں کریساں۔ وانا خطیبہم اذا انصتوا، جݙاں کہیں دا خطاب نہ چلسی، کہیں دی تقریر نہ چلسی، کہ سارے خاموش ہن، ہوں ݙیہاڑے خطبہ پڑھ تے خطاب میں شروع کریساں۔ میں تاں جݙاں خطاب کرݨ والا حبیب کبریا ہوسی، ول سݨݨ والا ہی خدا ہوسی۔ وانا مبشرہم اذا یئسوا، لوگ مونجھے تھیسن، میں خوشخبری سݨیساں۔ ساریاں کنوں پہلے جنت دا دروازہ میں کھٹکیساں۔ سارے نبی کھڑن، امتی کھڑن، انہاں دا حساب پہلے تھی ویسی، لیکن کہیں دی جرات نہیں جو دروازہ کھٹکاوے چا، کھلواوے چا۔ انتظار ہے، آپ آون تاں دروازہ کھلواون۔ سئیں فرمائن، جیڑھے ویلے میں آساں، بن پچھاں سدھا وݙے گیٹ تے، استفتح۔ اے لفظ میݙے سائیں انوار العلوم دے مدرس ہن۔ استفتح، میں دروازہ کھٹکیساں۔ فیقول الخازن، اندروں پچھݨ والا پچھسی، من انت؟ کون دروازہ کھٹکاوݨ والا؟ میں آکھیساں، انا محمد۔ جلدی جلدی دروازہ کھلیسی، آکھے، سئیں ناراض نہ تھیوائے، میں پچھا ہیں واسطے ہم، میکوں رب فرمایا، خیال کریں، جے تک میݙا مٹھا محمد نہ آوے، دروازہ نہ کھولیں۔ میݙے سئیں عاشق رسول ٻیٹھن، یفتح اللہ۔ سومرو صاحب، یفتح اللہ، اللہ اکبر۔ ݙیکھو میݙے سئیں پہلے ݙسا ݙتے، کوئی تاویل نہ کرے، لفظی ترجمہ چا کرے۔ یفتح اللہ معنی تھیندے کھلیسی اللہ۔ معلوم تھیا جݙاں دروازہ کھٹکاوݨ والا حبیب کبریا ہوسی، ول کھولݨ والا خود خدا۔ متاں کوئی آکھے، مولوی صاحب، اے اللہ سئیں حکم ݙیسی، فرشتے کھلیسن۔ چلو میں من گھنساں، لیکن اڳلا جیڑھا جملہ ہے، اتھاں تاویل ہی نہیں چلدی۔ اڳلے لفظ ہن، فیستقبلنی الجبار تعالیٰ۔ میݙے کریم نے فرمایا، تساں تاں آہدے ہاوے پہلے اساں آؤں تے استقبال کروں، ہوں ݙیہاڑے میݙا شان ݙکھائے، جیڑھے ویلے میں جنت دے وچ قدم رکھیساں، میݙا استقبال خدا خود کرے۔ حضور، صابر آہدا، وݙے شاناں والے محمد ہن، ایندی حد نہ پچھ جو کے تائیں ہے۔ توں پڑھ کے ݙیکھ قرآن سارا، جو کجھ الف توں یے تائیں ہے۔ نہ گزیاں چا تے ناپ ودا، جو حد اے تائیں ہے یا اے تائیں ہے۔ بس صابر مکدی ڳالھ مکا، حد او تائیں ہے، رب جے تائیں۔ توں معراج دی شب توں پچھ گھن، فلکاں ملکاں سب توں پچھ گھن۔ دید ہووی تاں رب توں پچھ گھن۔ ملک وی کھڑ ڳئے، اڑدے اڑ ڳئے، سئیں کیویں چڑھ ڳئے۔ جیڑھے ویلے سدرہ تے ڳئے نا سئیں، تے جبریل آکھے، سئیں میݙی تاں حد آ ڳئی ہے، سدرۃ المنتہیٰ ہے۔ سئیں فرمایا، اݙ ساکوں گھن آئیں، تے ڄلݨا تاں اڳوں تے ہے، من ساکوں کلہا پیا چھڑینیں۔ دوستی ایویں ہوندی ہے۔ عرض کریندے، سئیں دل تاں آہدے میں خلیفہ بݨیا ڄلاں، کیا کراں، اگر یک سر موی بر تر، سادی دے لال۔ سوہݨا میں وال برابر اتے اݙساں تاں جل ویساں۔ تجلیات دی حد مکی کھڑی ہے۔ اتھائیں میݙے سئیں ݙو جملے الائن، میں دلہا سئیں دے حضور اچ پیش کریندا پیاں۔ پہلا جملہ الائن، اللہ اکبر، ݙیکھو تے سہی شان سئیں دا، گھر جبریل دا ہے، تعارف آپے ٻیٹھ ٻیٹھ فرمیندے۔ جبریل آ، الیہا ینتہی ما یعرج بہ من الارض۔ اگر زمین والیاں چوں کوئی اتے آوے سہی، تاں اتھائیں حد مک ویندی ہے۔ سدرہ تے توں ہی اتے نہیں ونڄ سڳدا۔ 600 پر ہے جبریل دا، ہک پر کھنڈاوے، مشرق تے مغرب چا لکاوے، تے 600 پر استعمال فرماوے، ساری طاقت لاوے، سدرہ کنوں اتوں تے نہ پیا آوے۔ ٻیا جملہ فرمائے، الیہا ینتہی ما یہبط من فوقہا، اگر کوئی اتوں آوے تاں اوندی حد ایہا ہے۔ اتلے تلے نہیں آ سڳدے، تلویں اتے نہیں ونڄ سڳدے۔ ساݙے نبی سئیں دا شان تاں ݙیکھو، اے ݙو ڳن تاں اتے پئے ڳن، ول او ݙو آئن تاں تلے پئے آئن۔ معلوم تھیندے ایجھا شان والا نہ اوݙے ہے نہ ایݙے۔ پہلے سر مدنی توں گھولیں، پہلے سر مدنی توں گھولیں، پچھے سر سجدے وچ جولیں، نہ تاں سجدہ مفت نہ رولیں۔ یار دی تھی ونڄ گھول، گھمی ونڄ، مر تے جی۔ در محبوب دے کتیاں دا مشتاق سݙے۔ عرش عظیم دا تارا مدنی، کیتا دور اندھارا مدنی، جاں کیتا چمکارا مدنی، نور دہر تھیا، رب اظہر تھیا، صاف سحر۔ میݙے وݙے سئیں، میݙے مرشد کریم، سئیں دے مرشد کریم، غزالی زمان سئیں خطاب فرمیندے ٻیٹھن۔ تے کہیں سوال کیتا ہے، سئیں آپ وݙے ویلے کوں کیوں آئے ہن؟ صبح صادق دے وقت اللہ سئیں محبوب کوں وݙے ویلے کیوں بھیڄا؟ تاں آپ نے فرمایا، اگر سئیں ݙینہہ دے آون ہا تاں رات آکھے ہا میں محروم تھی ڳیاں۔ اگر رات دے آون ہا تاں ول ݙینہہ آکھے ہا میں تاں خالی رہ ڳیاں۔ کریم نے فرمایا، محبوب میں تہاکوں بھیڄینا صبح صادق دے وقت۔ تھوڑا تھوڑا ݙینہہ ہوسی، تھوڑی تھوڑی رات ہوسی، ݙینہہ کوں حصہ مل ویسی، رات کوں حصہ مل ویسی۔ حضور ہک آخر اچ ٻیٹھا، اٹھی کھڑا، اوں آکھے، ہیں سئیں، آپ مغرب کوں آون ہا پئے۔ مغرب کو تو تھوڑا تھوڑا ݙینہہ ہوندے، تھوڑی تھوڑی۔ آپ نے فرمایا، بیٹے آپ بیٹھ جائیں، ہمارا جواب سن کر جانا۔ میݙے سائیاں کنوں پچھو، مشکل کنوں مشکل سوال جو آوے ہا، ایویں کوئی واردات نازل۔ آپ نے فرمایا، بیٹے ہمارا جواب سن کر جانا، مغرب وہ وقت ہے، دن جا رہا ہے، رات آ رہی ہے، صبح صادق کا وہ وقت ہے، رات جا رہی ہے، دن آ رہا ہے۔ اگر اللہ محبوب کوں مغرب کوں بھیڄیندا، ول توں سوال کر ݙیویں ہا، جیڑھے ویلے سائیں آئے ہن، اتوں اندھارا تھی ڳیا۔ کریم نے فرمایا، کہیں کوں سوال دا موقع ہی نہ ݙیساں۔ محبوب، جیڑھے ویلے تہاݙا قدم آسی، اتوں ݙینہہ تھی ویسی۔ ظلمت۔ غزالی زماں۔ فیضان حضور غزالی زماں۔ ظلمت کوں جئیں کیتا دور ہے۔ سبحان اللہ، واہ صابر، واہ۔ ظلمت کوں جئیں کیتا دور ہے، اے نی نور تے ٻیا کوئی نور ہے۔ واہ واہ۔ اے نور ہووی تاں نور ضرور ہے۔ یار دی ماری تھئی بیکاری، رب نی تاری، قدرت دی ہی مہر لڳی کوں کھول۔ آخر اچ آکھے نے، مرض بھلیکے دے وچ رہسیں، منکرا، مرض بھلیکے دے وچ رہسیں، جے تئیں نہ دربار تے آسیں، او تئیں صابر خیر نہ لاسیں۔ مڑی سک ہئی، اے ہک ٹک ہئی، 100 دی ہک ہئی۔ عشق ادب دا شربت مٹھڑا پی ݙکھلائے۔ سوہݨے تقریر مکائی ہے۔ او حدیث عرض کریندے پئے سن، نوبت لنگر دی آئی ہے، مر کے اٻاہل فرمائی ہے جو بھئی لنگر پورا تاں نہیں تھیندا، ٻکری تاں ہک ہے۔ میݙے سائیاں فرمایا، اے ساݙا لنگر ہے، کائنا کھٹسی۔ اے لفظ ہے نا حدیث، کلوا ولا تکثروا، عظمہ، لنگر کھاؤ، ہݙیاں اتھائیں رکھیندے ونڄائے۔ بولو اللہ اکبر۔ جیڑھے ویلے لنگر شروع تھیا نا، آہدن ساری مخلوق، سارے لشکر جو زور لایا، سائیں دا لنگر مکݨ اچ نہ آیا۔ سائیں آخر اچ ورتایا، ثم وضع یدہ علی العظام، ید اللہ والا ہتھ اُݙاں ہݙیاں تے رکھے نے۔ جابر سائیں آہدن میں ݙیہدا کھڑام، تکلم بکلام، جیڑھے ویلے سائیں ہتھ مبارک ہݙیاں تے رکھی کھڑے ہن نا، تکلم بکلام لم اسمع، سائیں کوئی کلمہ الایا، میکوں سمجھ نہ آیا، البتہ اتنا میکوں رب ضرور ݙکھایا، فإن الشاة قد قامت تنفض اذنیہا، جیڑھی میں سویرے ٻکری ذبح کیتی ہئی، اوہا دی اوہا ٻکری اٹھی کھڑی ہے تے کن کھڑی چھڑی۔ اور میں نے خود یا جابر، آ جابرا، آپدی ٻکری گھن ونڄ۔ متاں آکھیں خرچہ کراوݨ آئے سے، اساں تاں پہلے کنوں زیادہ رنگ لاوݨ آئے۔ رنگ لڳ پن جتھ وی پیر ݙتس، رنگ لڳ پن جتھ وی پیر ݙتس، کئی لکھ منگے تاں ڈھیر ݙتس، کئی سال ظفر نی کھیر مکا، جیڑھی ٻکری تے ہتھ پھیر ݙتس۔ اے پار کنوں اروار جݙاں رنگ پار اروار کوں لیندا آئے، ودھ عظمت ڳئی ہوں جا دی جتھ قدم رنجا فرمیندا آئے۔ کہیں کیتے بھا گلزار بݨائی، کوئی خنجر تلوں بچویندا آئے۔ ایہو ظفر حضور دا نور تاں ہا، جیڑھا قدسیاں کوں جھکویندا۔ جبریل جیہاں ہی جھکیا پیا۔ مبارک ݙینا میں۔ اللہ اکبر، میݙے مرشد کریم دے منظور نظر ملک محمد رضوان سعیدی۔ اللہ اکبر، آپ دے قبلہ گاہ۔ اللہ اکبر۔ مٹھو، اے چونکہ اے بہت نازک مزاج شاہاں تابع سخن۔ ہݨ اے میں سائیں کیتے چھوڑیندا پیا۔ نہ سئیں، بالکل نہ سئیں۔ آپ کرم فرمیسن۔ اللہ اکبر۔ آپ کرم فرمیسن۔ اللہ اکبر۔ آپ کرم فرمیسن۔ حضور، شادی پئی تھیندی ہے، شادی پئی تھیندی ہے، تے ہک یہودیہ بچی دی، تے او خاتون جنت سئیں دعوت ݙے ڳئی جو میݙی شادی تے شرکت فرمیسو۔ بی بی صاحبہ خاتون جنت سئیں نے فرمایا، ابے سئیں کنوں پچھسوں۔ پچھا جو انہیں ڄاݨی ڄاݨ جان فرمائے نے، ٹھیک ہے، جیلے وقت آسی میکوں ݙسائے۔ جیڑھے ویلے وقت آئے، دراصل وݙے وݙے مستورات، یہودیہ عورتاں، انہاں دا مقصد اے ہا جو اساں اپݨا لباس ݙکھیسوں، اپݨی حقیقت ݙسیسوں، اتنے امیر ہیسے اساں، آپ دے کپڑے کوں تاں پیوند لڳے ہوئے۔ جیڑھے ویلے وقت آئے تے اجازت طلب کیتی ڳئی ہے، تے سائیاں فرمائے کہ ایویں 5 منٹ، 2 منٹ رکو۔ ایویں رکین تے میݙے سائیں ایویں جیڑھے ویلے آسمان کوں ݙٹھے نا، اللہ سئیں قرآن نازل چا کیتے۔ قد نری تقلب وجہک، میݙا محبوبا، جیڑھے ویلے تئیں ݙٹھے میکوں، تاں ول میں تاں ݙٹھے تیکوں۔ جئیں ݙٹھا تیکوں، ہوں ݙٹھا میکوں۔ اے منہ الا تے بھاویں نہ الا، اے چھڑا ابرو چا ہلا۔ جبریل آ ڳئے، جوڑا جنت دا چا تے۔ اگر بی بی مریم واسطے جنت دے کھاݨے آ سڳدے ہن، اتھاں تاں ہک نسبت ہے، مریم بیک نسبت ہے، عیسیٰ عزیز از سے نسبت۔ اتھاں ترائے نسبتاں ہن۔ جیڑھے ویلے بی بی صاحبہ خاتون جنت سئیں او جوڑا پا تے ڳن نا شادی تے، تے کافی یہودیاں مستورات ٻیٹھے ہن، تے جنت دی جھلک ہئی۔ حیران رہ ڳن، خاتون جنت سئیں، اے جوڑا کتھوں منگوائے وے؟ اے میکوں ابے سئیں عطا فرمائے۔ انہاں کتھوں کیڑھی بازار چوں منگوائے؟ جبریل آ تے۔ جبریل کتھوں گھن آئے؟ جبریل جنت چوں گھن آئے۔ ایجھا شان ݙکھایا، جتنے مستورات ہن، ساریاں کوں کلمہ پڑھایا۔ رنگ لڳ پن جتھ وی پیر۔ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور، تیرا سب گھرانہ۔ انہاں دے صدقے تے ساݙی بخشش تھیسی۔ جیڑھے ویلے سائیں آوے نا، خاتون جنت سیݨ آوے، سائیں اٹھی کھڑدے۔ بی بی عائشہ سیݨ فرمیندن، ہک ݙینہہ سارے مستورات سائیں دے ازواج پاک ٻیٹھن تے اقبلت فاطمۃ الزہرا۔ تے آپ فرمیندے، مرحبا، مرحبا بابنتی، خوش آمدید، میݙی بیٹی آندی پئی ہے۔ سائیں اٹھے، اٹھی تے متھا چمے نے، آپ دے نال ٻلہائے نے، کوئی کلمہ کن اچ الائے نے۔ فبکت بکاء شدیدا، بی بی صاحبہ اتنا گریہ کیتے جو کمال تھی ڳئے، بوچھݨ مبارک پس ڳئے۔ ول کوئی ایجھا کلمہ الائے نے، ضحکت، مسکرا پئی۔ جیڑھے ویلے محفل ختم تھئی، بی بی عائشہ سیݨ آہدی ہے، خاتون جنت پہلے رنی کیوں ہئی، ول کھلی کیوں ہئی؟ بی بی صاحبہ آہدن، اے میݙا تے بابے سائیں دا راز ہے، اے میں کینا ݙسیساں۔ وصال دے بعد جو ملاقات تھئی ہے، دامن پکڑیے بی بی عائشہ صدیقہ دا، جو میں تہاݙی سکی اماں نمی، مترئی تاں ہاں، مترئی دا حق ہوندے۔ ہݨ تاں سائیں دا وصال تھی ڳئے، رازاں والے محبوب دا، ہݨ تاں ݙساؤ۔ خاتون جنت سیݨ آکھیا، ہݨ ݙسینی ہاں۔ پہلی دفعہ میکوں بابے سائیں کن اچ فرمائے کہ ہمیشہ دور قرآن دا ماہ رمضان اچ ہک دفعہ کریندے ہاسے، ایں ماہ رمضان اچ ݙو دور کیتے سے، معلوم تھیندے نکھیڑے دا ویلا آ ڳئے۔ میں ابے سائیں دے نکھیڑے تے جدائی دی وجہ کنوں رنی ہاں۔ ول میکوں خوشخبری سݨائی نے، فرمائے نے، میݙی بیٹی، اے ہی سݨ گھن، اہل بیت جو ساریاں کنوں پہلے روضے پاک اچ ملاقات تھیسی تے تیݙی تے ساݙی تھیسی۔ نبی سائیں تیݙے علم توں صدقے۔ حضور 6 مہینے بعد وصال دا وقت آ ڳئے۔ جیڑھے ویلے وصال دا وقت آئے تے بی بی خاتون جنت سائیں فرمائے کہ علی شیر خدا، او وقت آ ڳئے جیڑھا بابے سائیں ݙسایا۔ تے میݙی وصیت ایہا ہے جو اے حسنین کریمین دا خیال کرے۔ حسنین کریمین دا۔ حضرت علی شیر خدا آہدن، ساݙی ہک ڳالھ ہے، سائیاں کوں سلام ہی ݙیوائے تے ایہو عرض کراوے، اساں ہی سکدے ودے سے تہاݙی ملاقات۔ اللہ اکبر۔ ول فرمائے نے کہ علی شیر خدا، ٻئی ڳالھ اے وی ہے جو سفیل تے جیڑھا برتن پئے ہوندے وچ ہک رکھے تھیا خط، تحریر نامہ۔ او تحریر نامہ چواہے، اوکوں نہ کھلاہے تے نہ پڑھاہے، میݙے کفن تے چا رکھاہے، ول میکوں بابے سائیں دو روانہ چا کراہے۔ حضرت علی شیر خدا سائیں آہدن، کھلیسوں کانا، پڑھسوں کانا، ساکوں تساں ݙسو چا جو اوندے اچ ہے کیا؟ ݙسݨا پئے ڳیا کہ علی شیر خدا، جیڑھے ویلے تہاݙا تے ساݙا نکاح تھیا، بابے سائیں آکھیا، میݙی بیٹی، میں تہاݙی حق مہر بݨائی ہے 400 مثقال۔ تے میں عرض کیتی، میݙا کریم، میکوں علی قبول ہے، تساں ݙتے، تے باقی اے حق مہر 400 مثقال میکوں قبول کائنی۔ ایہے ڳالھیں تھیندیاں پیاں ہن تے اتوں جبریل سلام آن والا ہے۔ جبریل آہدے، سائیں اللہ سلام ݙتے، پیغام ݙتے، تہاݙے طرفوں حق مہر 400 مثقال ہے، میں رب دے طرفوں جنت دا انتقال ہے۔ سبحان اللہ۔ آ فرمائے نے، میری بیٹی مبارک ہووے، جنت دا انتقال آ ڳئے۔ خاتون جنت سائیں عقیدہ ݙیکھو تے ول انہاں دی کرم نواز۔ آ فرمائے نے، ابا حضور میکوں علی قبول ہے، نہ 400 مثقال قبول ہے، نہ جنت دا انتقال قبول۔ آپ پچھدن، بیٹی ول تساں کیا آہدے وے؟ ہݨ غور کرائے، تساں کیا آہدے وے؟ اللہ اکبر۔ خاتون جنت سائیں آہدن، ابا حضور، میں اکثر ݙیہدی ہاں ساری ساری رات جاڳدے وے۔ تورمت قدما، قدماں تے ورم آ ویندی ہے۔ اپݨی امت کیتے دعائیں منگدے وے۔ جبریل تاں تہاݙے دروازے دا نوکر ہے، ایکوں بھجواؤ چا۔ کریم دی بارگاہ اچ ایہو پیغام بھجواؤ چا کہ میݙا کریما، اگر توں حق مہر ݙینی تاں جنت تیݙی قبول ہے، لیکن حق مہر ایں عطا کر جو میݙی حق مہر دے وچ میݙے بابے سائیں دی ساری امت دی بخشش ہی فرما چا۔ تے تحریر نامہ ہی لکھ ݙے۔ جبریل تحریر نامہ چا تے آئے، سوہݨے محبوب فاطمۃ الزہرا کوں عطا فرمائے۔ تے ولا آپ نے اوہا محفوظ فرمائے، ویندے وقت فرمائے نے، میرا رب بھلݨ کنوں پاک ہے، میرا کریم ڄاݨݨ والا ہے تے سب کجھ علم والا ہے، لیکن میں اپݨی تسلی کریساں، اے رکھ چھوڑا ہے میݙے کفن دے اتے، قیامت آلے ݙیہاڑے ایہو تحریر نامہ چیساں، بابے کوں نال نیساں، کریم دی بارگاہ چ ونڄ تے ݙکھیساں، میݙا کریما، اے تئیں لکھ تے ݙتا ہا، ہݨ کرم فرما چا، میݙے بابے دی ساری امت دی بخشش فرما۔ بخشے گئے جتنے تھے گناہگاری عالم میں، طوفان میں جب آیا غفران محمد کا۔ ڈوبا تو نکالا ہے، پھسلا تو سنبھالا ہے، میں بھول نہیں سکتا احسان محمد کا۔ میں حیرت میں ہوں، کیا کیا کہوں شان محمد کا، دیدار محمد کا، قرآن محمد۔ مبارک ہے جیڑھی شادی دے وچ ایجھی ایجھی خوشی منائی ونڄے۔ اللہ توڑ دیاں خوشیاں ݙے۔ سوہݨے محبوب دے شان دا صدقہ، سوہݨے دے خاندان دا صدقہ۔ میݙا اللہ کرم فرماویں، جتنے ٻیٹھن، میݙا تاں ایمان ہے، هم الجلساء لا یشقی جلیسهم۔ سئیں دی یاد دی او محفل ہے، جیڑھا آسی خالی نہ راہسی، جتھاں ہی ٻاہسی نگاہ اچ راہسی۔ آخر دعوانا ان الحمد للہ۔ میݙے سئیں جیویں فرمیسن۔ اللہ اکبر۔